کم پکا کرݨا۔ چھپر دا تنہا کیتا نا۔ اڄ ایاں تھلیاں ملیاں دھوڑ کرݨا۔ کیا کرݨا بھائی، پر تھیویں اڳے میکوں برباد کیتے تائیں، بلے چھپر کچے نہیں۔ تیکوں میں برباد کیتے؟ ہاں، تاں نہیں برباد کیا، کہیں کیتے میکوں؟ توں جو بند کر ڳئی ہوٹل ݙوجھا بند اے کھیر ݙتا، نقصان ݙتے میکوں۔ تیکوں کھیر گھاٹا ݙتے، میں نہیں ݙتا۔ ہاں، گھاٹا ݙتے، تائیں ݙتے گھاٹا، ولا جیڑھا کھیر والے انج یک دی بڑا ہولی برباد کرے ہن ݙینا پئی۔ توں تاں بس کر ڳئی۔ کہیں اڳے بس کر ڳیا میں؟ میکوں ٻنھے ٻنھے میری طبیعت خراب ہے، کھا بنولے اڄݨ لڳے پئے، طبیعت خراب تھی۔ میں تیرا ذمہ وار ہاں، تیری طبیعت خراب ہے، ہووے یا نہ ہووے۔ برباد کرݨ پو ڳئی ہے۔ نہ، میں تیرا ذمہ وار ہاں۔ ذمہ وار کیوں؟ میں دکان میری ہے، تیں کیوں اے کم جیڑھا کم کرݨا ودے ونڄ کر۔ ہر پھیری توں میرا نقصان کرݨا پیا، توں چاہندا کیا ہے؟ میں تیرا ہک تھلی نہ رہݨے تھا ہݨ۔ سݨئی؟ میں تیکوں برباد کریساں۔ توں تیری ساری آپ بھڑاند، توں میرا۔ تیری ساری بھڑاند لڳسی۔ تے سلے دے روکڑے مریساں، تیکوں آہدا۔ ڳالھ سݨ۔ چھوڑ، تھلی کیوں بچی؟ میری ڳالھ سݨ۔ ہر پھیری تیرا تماشا ہے۔ ہوٹل چھوڑ۔ تیکوں کھیر گھاٹا ݙتے۔ سامان میرے ہوٹل وچ تیرا کوئی مقصد نہیں، بند کر ڳئی توں۔ سامان میرے سب سے میری تیری تے نہیں تھا۔ مٹی ٹوٹل مچیساں ہݨ۔ ٹوٹل کے جاؤ چاہے میں بس تے سل مرے ختم کر۔ آ توں مار میں۔ او خیر ہے کری، بچے نہ سلا۔ کھاڑی سائیں، سائیں۔ بندے ہی کیا ہے، میرا سامان ہے، سب جا میری ہے، تیری ہے۔ کل کر۔ اڳے ہک میکوں نقصان نہیں کری، برباد تھیویں، برباد کیتی میں۔ میکوں آکھے نا بس کر ݙے۔ تھیویں، کہیں کے بس کر ݙے۔ چھوڑ ہے آکھے ہݨ۔ چھوڑ ہے آکھے۔ میں آکھے ہݨ سلا دا پٹا ہویا۔ پاگل تھی ڳئی، کیا تھی ڳئی؟ او یار، توں تو بس کر ڳئی کرے بھائی۔ اے آکھے بس کر ڳئی، میری سامان کھڑا نہیں۔ کیڑھا سامان بس کر ڳئی؟ اتنا سارا چولہا۔ دیکھو۔ اوئے، او کالو اوئے۔ کیا با؟ کیا کھڑا کرے نہیں کھڑ۔ کیا کریندا پئیں؟ کریم بھائی جو تھلیاں پٹیندا پیا، کریم بھائی۔ کت واسطے؟ کریم ہݨ کݙے ڳئے؟ کریم ہݨ مر ڳئے۔ مر ڳئے؟ کریم بھائی مر ڳئے۔ کیوں؟ میکوں آکھے نا با مر ڳئے کریم بھائی۔ اچھا۔ ہاں، میں تہوں کت واسطے پٹیندا پئیں توں؟ پیسے ݙیوݨے ہن سی، کیا تیݙے؟ میݙے کھیر تے پیسے ݙیوݨے ہن سی۔ اچھا۔ پہلے چھپر تباہ کیتا نہیں، ہݨ بیمار تھئے مر ڳئے، او میں اپݨا توں اپݨا منڈی پٹی وے نہیں۔ ہاں، پیسے ݙیوݨے سی میݙے۔ اے دیکھو، کجھ سریا تے پئے۔ دب، دب، دب ویلا۔ پٹ مدی۔ ہمت کر۔ موئے دا سائیاں میں۔ ہاں۔ چاچا، اے ݙیکھ تے سہی، میکوں تباہ کرݨ والا ایہو بندہ ہے۔ ہائے، ہائے۔ برباد کرݨ والا ایہو بندہ ہے۔ بھلا ایݙے نقصان میرے آ ݙیکھ تے سہی، میرے کتنا نہیں کیسے رہ ڳئی۔ میری ہک ڳالھ سݨ، ناراض نہ تھی۔ میکوں تہاݙے لین دین دا پتہ ہے؟ لے توں کو سمجھا اپݨے پتر۔ پتہ نہیں، تساں خبر ہے کیویں ہک ݙینہ ݙیوݨ والا ہے تہاݙا۔ اے مر ویسے تاں گواہ دا دین۔ کیوں مر ویسے؟ ہاں، بڑا نقصان کری بنی اللہ دا بندہ تیکوں کیا۔ اچھا، میں مر ویساں۔ ہاں، تیکوں کچھ نہیں۔ نکل ونڄ اتھوں۔ اے، پہلے آج کو سمجھا۔ پتہ نہیں ہے تہاݙا آپ پتہ۔ اچھا، میں کو آدھا مر ویسے۔ کو سمجھا، اللہ دا بندہ نہیں۔ توں چھوہر کو بلا مریندا ہی ہے۔ ہاں، مریندا کو پتہ تھا، کھڑ۔ میں بھیڑو نہ کھڑا میں کیا ہے؟ اے مرے مویا ویساں نا ٹھکی سے۔ مرسیں جی چھٹی، مگر نقصان تے نہ تھیساں۔ میکوں آکھے نا کریمݨ مر ڳئے، میں تہوں سائیں تھیا۔ اچھا، توں ماری کھڑا میں۔ میں کیا سوت میں جیندا تھی آیا، میں جیندا تھی آیا تے توں چیر کے کھا چھوڑے سائیں۔ توں چیر کے کھا چھوڑے۔ ہاں۔ عقل کرو اے۔ عقل کر تے کھا کے پکڑی نہیں، نہیں تو کھان کر دے میں۔ میں پٹھا دھپ ݙیساں، مویا ویسے۔ کمال کری ہے۔ بھیڑو نہیں کہ میرا نقصان۔ ابا بھڑدا کھڑے۔ تیرا فیصلہ ہے، آرام نال ٻہہ کے کرو۔ کر تو ہے، فیصلہ کر۔ بھڑدا ہی کھڑے۔ کیوں بھڑدے؟ میں تے سلھاں پٹیندا پیا، میں توں پٹ سی۔ ہاں، میکوں آکھے نا ڳئے مر۔ اوکوں پٹا۔ میں کہ سائیں تھی، میں چلو یار، پٹا۔ او آہدے میݙا بقایا ݙیوݨا۔ ہاں۔ میں کیسے کریں زوری تے اے کھیر گھندا رہ ڳیا، کھیر۔ ہاں، کھیر چا۔ ہاں۔ کھیر چا ویندا۔ ہاں۔ ہتھوں نقصان کیتا سی، پاݨی والا۔ میں نقصان کیتا۔ گھاٹے اندر۔ تیکوں کھیر گھاٹا ݙتا، میں نہیں ݙتا۔ ہاں۔ اچھا، اچھا، او پٹاں ݙے، توں آ، تیکوں میں گھاٹا ݙتے۔ فیصلہ کر۔ فیصلہ تھیا پیا تیݙا ایہو ہے۔ ابا، ایندا فیصلہ ایہو ہے، میں ایہا تھلے پٹیندا ہݨ۔ پٹ، پٹ۔ گیٹ ہی نہ بھندا، ایندی دکان بھندا۔ فیصلہ۔ ایندی میں فیصلہ کیتی ویندی۔ ہٹ ونڄ۔ ہاں، ہٹ ونڄ۔ نکل ونڄ ہݨ۔ نکل ونڄ، فیصلہ کر ݙتے۔ اے توں پٹ، پٹ، پٹ۔ آ میݙے نیڑے۔ مویا ویساں، وے مرے، مرے نہیں سلا، مویا ویساں۔ توں میݙا نقصان کیوں کرݨا؟ ہیں؟ کجھ نہ وت تاں پیا۔ میں مار نہیں سہی، ونڄݨ نہیں سہی سر وچ۔ ہاں۔ متاں کھیݙو۔ سر وچ ونڄݨ نہیں سہی۔ میں تیکوں نام، تیکوں میں آہدا پیا۔ میں تیکوں آہدا پیا، اڄ میݙے ہتھوں مر وے۔ میں مرنا پیا، توں نکل ونڄ، تیکوں آہدا پیا۔ ٹھیک ہے، میں نہیں نکلدا، توں مار تے سہی۔ ٻئے بازار اچ چلو، اتھاں نہیں ملݨا ونڄݨا تیکوں۔ اچھا، ٻئے بازار، میں اتھاں ہی ٻہساں۔ توں غیر ملک نے سہی، اتھاں نہ سہی۔ میں اتھاں ہی ٻہساں۔ ہاں، توں ٻہیں۔ توں ٻس تیرا سر پڑیساں میں۔ مار توں، سر مار توں۔ متاں آکھیں نا۔ اڳے میکوں نقصان کیتے نہیں، ملے گھاٹے نقصان آنے، میں تیں کنیں گھنساں۔ مرے تے بھاں بچہ ہے، تیکوں کھیر کھا تے۔ میں نہیں نکلا۔ تیرے پچھوں لکھی کھڑا میں۔ ہاں، لکھی کھڑا۔ ہٹ ونڄ۔ ہاں۔ ماشاءاللہ۔ ایݙے دا بھائی۔ ہاں، میں۔ ہاں، تے سہی۔ ونڄݨ نہیں سہی سر۔ ہاں۔ اے ہاں، سریا، اے سریا، اے مر رہے ہاں۔ تیکوں آہدا بھی نہیں، مار کے کھا سہی۔ سریا گھن، سریا گھن۔ ہاں۔ ہݨ تے سلھے دی جان چھوڑ۔ بندے دی جان چھوڑ۔ تیکوں آہدا پیا، یہ نہیں پھردا۔ ونڄ ہݨ، ونڄ نکل ونڄ۔ مرے سائیں۔ ونڄ۔ ہݨ نہ وی سلھاں دو۔ تیݙا کھاتا ختم تھی ڳئے۔ سہی، پٹ تے سہی۔ پٹی کھڑا میں۔ سلھاں دے سر۔ اے مرے نہ ماری، میں مرے مویا ویساں۔ تیکوں آہدا پیا نہ پٹ مرے۔ مویا ویساں، پچھے فائدہ اس تے۔ تے کوئی فیصلہ کیتا ہی نہیں۔ کیا کراں تیرے نال؟ ہاں، اے ڳالھ سݨ۔ ݙس وے یار، ݙس۔ کیا کوئی فیصلہ میرے نال کیتا ہے تاں؟ فیصلہ ایہو ہے۔ ہاں۔ تیکوں منگل پیسے ݙیساں نے۔ منگل پیسے ݙیسیں؟ ہاں۔ کتنا پیسے ݙیسیں؟ 100 روپیہ ݙیساں۔ مرے بلا 20,000 لڳا پئے توں۔ 20,000 تک ہے، سہی توں لائے نہ۔ اے لایا نہ ہامی۔ میں کہی 100 تھیسی۔ میݙی ڳالھ سݨ، تیرا پیو والے اتھاں ونڄ ٻیٹھے۔ ہاں۔ توں اساں ہک ٻئے مارا، مر نہ ونڄوں اڄ۔ توں میکوں مار، میں تے میں گھنساں۔ تیرا پیو چھوڑ ڳئے۔ میں ہک میں کھڑا ہی تھائیں۔ کھڑے تے کھڑا ہے، آرام نال کھڑا۔ میں آہدا تیری سل دی سائیں ہے، بھیجا نہیں کھٹا۔ توں مار میکوں سل۔ تیرا تاں بنتا ہی کیا ہے؟ ہیں؟ ہیں؟ نیڑے نہ آویں میرے تک مارا۔ جیٹھے زبان مار، مار۔ مارا تے بھیجے نہیں۔ عقل ہے وے۔ میں بولتا نہیں تے کوئی۔ توں تے ڳئی چھوڑ ہوٹل۔ کتھے چھوڑ ڳیا میں؟ ہاں، چھوڑ ݙیا ڳیا توں۔ میں بیمار ہاں، لڳا برنونے لڳے۔ تیکوں ہݨ میں نمی آوݨا نا مارکیٹ وچ۔ ہاں، مارکیٹ نہیں آوݨا نا۔ توں ہر بندے دا نمݨے تئیں۔ ہر بندے دا نمݨے تئیں۔ میں ابے کوں اڄ آکھساں۔ اچھا، توں ساݙے ابے کوں۔ ابے! ابے یار، قریب جھیڑا لائی کھڑے ݙے ہا۔ فیصلہ کر ہائیں دا۔ ہاں۔ جھیڑا لائی کھڑے، سلھاں نہیں پٹݨا۔ یار، بھائی، جھیڑا نہ کرو، انسان دے پتر۔ فیصلہ کر۔ فیصلہ کر ایندا۔ کݙاں پیسے ݙیسیں؟ منگل ݙیساں۔ ادا منگل تک پیسے ݙے۔ منگل ݙیسی، پکی ڳالھ۔ 100۔ فیصلہ ہݨ توں کرے نا بھائی۔ 100 ݙیساں، 100۔ اوئے، 20,000 میں لڳا۔ گھاٹا ہوئے آ کے تے گھون۔ ملی ہوئی مڈی اے سارا۔ چا ونڄے، ہاں، میں سوترا سائیں تے آکھݨا تیݙا۔ سوترے تیݙا۔ ہاں۔ 100 روپیہ۔ ہاں۔ 100 تھوڑا ہے۔ تیکوں درے۔ اے خدا دا نام۔ مرے 100 دا توں مجھاں کھا، ہاں۔ فلودے کھا، اوجھریاں کھا۔ 100 روپے نال کیا ملدا ہے؟ بینگن گھر توں کیتی ونڄے بینگن۔ بینگن بتاؤ نہیں ہوندے۔ جوس پیتی ونڄ۔ ہاں، سمجھا نہیں۔ درے ہے نا، درے۔ بند ہݨ۔ اے ساری لہو ݙے دا بھائی۔ ہاں، چھکن سہی بلا آیو تاں۔ میکوں اے وݙا نہ آہدا، تیکوں اڄ مار کے نہ۔ توں کجھ نہیں میں کرنا، بھڄ ونڄ۔ ہاں۔ نہ آہدا۔ ہر شے کوں ملی ویندے، اوئے خدا۔ چھک گھن کلوا۔ میں سریے رکھی کھڑا ہے۔ ہاں۔ سریے والا رکھ۔ منہ گئی ہے، ڳالھ فیصلہ نہیں ہو گئی۔ فیصلہ نہیں۔ سریے مکائیں سی۔ اے گلے لا سر چکر دی۔ سریے مکائیں سی۔ کباڑی 100 ویچ کے۔ ویچ کے 100۔ سریا ایہو ویچ کے ݙیواں ہائی۔ میں اوندی ڳالھ منی ہے۔ نکل ونڄ۔ میں اوندی ڳالھ منی ہے۔ نکل ونڄ، نکل ونڄ۔ مار کے رکھاں بھائی۔ بھڄ ونڄ۔ بھڄ ونڄ۔ بھڄ ونڄ۔ ہݨ نہ منی نے۔ منگل تے تیکوں پیسے ݙیسی۔ اچھا، توں میں تاں گھن۔ اے پھر ویلے۔ اتھاں چا لڳئی۔ اے پتہ نہیں سٹ، اے سٹ ماری۔ پیسے منگل ابا اپݨے سمجھو نہ ہوندی۔ کون؟ توں مینوں نہ۔ منگل دا آکھی ڳئے، ولا توں نہ ݙیویں۔ تھاپڑی سائیں۔ ہی کنے گھنسیں۔ آکھی کٹ گھندا تیکوں گھن۔ توں پریشان نہ تھی چاچا۔ اللہ خیر۔ مینوں نہ وی پیسے۔ چاول، چاول کالو۔ چاہیدا پیا، ہاں۔ ہاں۔ داپو۔ میل گھن، میل گھن۔ منٹ مار۔ آئے۔ میݙو آوا۔ ہاں۔ میݙا، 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 میݙا۔ ݙسی۔ میں اینکوں ڳالھیں اچ ٻلھینداں۔ ہاں۔ توں اپݨا تنب ڑنب کر گھن۔ پتر تھی ونڄی نہ، میں گیٹ اچ بھن ݙیساں۔ اکھیں کڈھ گھن۔ اے وݙا گندا بندہ ہے۔ میکوں پتہ۔ میکوں آہدا 100 ݙے، ہݨ فیصلہ کر۔ میکوں ابا پتہ۔ ہاں۔ توں ایماندار بچہ۔ ہاں۔ صرف توں پریشان نہ تھی۔ ٹھیک پتہ ہی۔ ابا ٹھیک ہے۔ بھرا بھائی سارے ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ خیر۔ اللہ دا خیر ہے، تکڑا۔ دعا ہے، الحمدللہ، چاچا، اللہ خوش۔ ناراض نہ تھیا کر۔ ݙیکھو، ناراض تھی پوندے جلدی جلدی۔ یار، میں ناراض کوئی نہیں ݙیندا، میں ہݨ نقصان میرے کر۔ نقصان نہیں تھیندا۔ میں نقصان تھی ڳیا، میں قرضے دا۔ اینکوں نقصان نہیں ہے کہ تیکوں 100 ݙیندا پئے، کوئی تھوڑا ہے۔ 100 ہی تاں ہزاریں دے لڳے۔ 100 روپے دا ݙاند ملدا ہا۔ تاں ہزاریں دے لڳے پئے۔ ہزاریں روپے دے کائے نہیں لڳے پئے، 100، 50 روپے دیاں ساریاں ہن سلھاں۔ 100 تیکوں ݙیندا پئے۔ 50 نفع ہی، اپݨا مڄیاں کھا، فلودے کھا، ہاں۔ ٻچیاں کوں کھوا، آپ ہی کھا۔ 100 نال سارے وچ۔ ہاں، وت مہینہ تک گزرے خرچہ۔ اچھا، مہینہ۔ ہاں۔ اللہ مالک ہو۔ چلو یار، ہاں۔ پائے ہݨ جیڑھی ڳالھ کیتی ہے، توں میری ڳالھ تے عمل کر۔ ہاں، ٹھیک۔ ہاں، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے، ناراض ہی نہ تھیویں۔ نہ یار، میں تیکوں آکھ ݙتے بس۔ یار چاچا، ناراض نہ تھیویں ڳالھ تے۔ میں ناراض کوئی نہیں، بس اللہ خیر، شاباش ہے، ایمان، شیر ہے توں بھائی، حلالی ٻچہ ہے۔ کالو۔ ابا۔ ابا۔ ابا، چاہ ابا۔ پٹی دکھاڑا مردا، توں کہیں مرا گھن، کہیں مرا گھن۔ میں ٻچہ ہک۔ پلاوا۔ اس ہوتا کریم کوں میں ایہو کیتی تے۔ میں ہوکڑا پیا، توں کہیں مرا گھنا۔ ہاں۔ مویا پئی۔ بھائی کوں مار کے نا۔ ہاں، نہیں، ٹھیک، تیاں نہ لینا بیٹے۔ یا تیاں نہ لے۔ 100 تیکوں گھن پیا ݙیندے۔ یار، 100 کوں میں تے تیری ڳالھ منی ہے، ڳالھ کیا کیتی ہے؟ اترا پھر ویسی، او 100 ہی نہ ملسی۔ یار، توں کوں سمجھا نا، تیاں نہ لے۔ سمجھیندا کھڑا۔ او کھڑے کم دا پگھر کوں آیا کھڑے، کتا دھاڑ دھاڑ لائی کھڑے، توں سیاݨا بݨ۔ ٹھیک ہے، میکوں سٹ نہیں سی ماری، سارے میرے کپڑے لا۔ سرو توں سیاݨا بݨ۔ ایکوں اے پاڳل ہے، پاڳل۔ توں آ ڳئیں، اڄ بچ ڳئے۔ بڑی مہربانی، اللہ تاں خوش۔ درے، تیری کشے کی ڈائنی۔ تیݙا 100، ایویں سمجھ، ہی ہے چلا تھے۔ توں پریشان نہ تھی۔ کالو ابا، ہمت کر پتر۔ کوئی خیر ہے، کری بابا پاڈے نہیں، خیر ہے۔ کوئی جیڑھی ڳالھ آکھی تے تیں کئی ڳالھ نہیں منی۔ اللہ دا واسطے میں تے رپا ݙینا اڄ۔ میں پولیس دیاں کھلیاں کنے ݙردا۔ میں ویندا اڄ۔ میں ویندا۔ یار بڑا اصل نقصان۔ رپٹ نہ کٹوائیں تاں میں کٹویندا رپٹ۔ توں میرے کولوں وݙا ہیں یار۔ یار، اے تیں ڳالھ کوئی منی ہے؟ توں ہاں میں کہنا، میں ہوج دا پٹنا۔ ڳالھ منی ہے۔ یار، میں ہوج دا پٹنا پیا کریں۔ خیر ہے۔ کیتی اللہ دا بندہ ہے، مگر رپٹ نہ کٹاویں تاں میں اڄ آہدا پیاں۔ میں نہ ویندا پیاں، میں توں اے تیرے نہ پوندا۔ ہاں، رپٹ نہ کٹاویں۔ کہ میں جے کمے آ جاں۔ اچھا۔ ہاں۔ دل نال بس کٹے میں اپݨی شاید۔ نہ، میں ویندا اڄ رپٹ تے میں آئی۔ کو بھیڑا نہ دے میرے نال۔ سٹ ماریا تو میں کہنا کم نہ تھیسی۔ میں نہ ککھ نہ چھوڑاں۔ اے بات چھٹیاں تے گھرے رو جو ہاتھ۔ میں ایسی چھٹی کیتی ہے۔ چھٹیاں کرے تھے پتیلے چوے تھے اپݨے میں کہنا۔ ہݨ پتیلے دے نہ چل۔